جو نمبر ياد ڪر، ٻڙي ٻڙي ٺس. ڪڏهن به اسان ڏي اچڻو هجئي هن نمبر تي هليو اچ. ها وڏا بابا، ها اهو نمبر اٿئي، نمبر اٿئي ٻڙي ٻڙي ٺس. اري اڇا هاڻي ڳالهه ٻڌ، ٻاڪرو مال توکي ڪهڙو ٿو وڻي؟ ٻنهي مان ڪهڙو ته انهي کي گهرايان؟ چئي ٿو جيڪا تنهنجي دل چوي. توکي وڻي ٿو؟ ها اڇا نمبر ياد ڪجان ڇا؟ ڏند ڪونه سي مٽ منهنجي ٻوٿ ۾. الله هاڻي سڀاڻي ڏند وجهرائي اچجان. ڀلي 8-10 هزار خرچ ٿين. ڏند لڀن ڪونه ڄڻ سائيڪل پنچر لڳي پئي آ. هروڀرو قائداعظم کي مٿي جو سور پوي فائدا ڪهڙا. محمد حيات اسٽيج تي آوي محمد حيات زنده باد ها گانا ٿي وي هليا وي. آسو مالوند سچ پڇو ته گهر ۾ جتي به ناهي، کنڊ به ناهي، پتي به ناهي، کپي ويا ته وري وتي به ناهي، ٽيون ڏينهن ڪئي ٿم شادي. ٽيون ڏينهن ڪئي ٿم شادي، جي رنڊ سوڙ ۾ ستي آ ته وري اٿي به ناهي، کنڊ به ناهي، پتي به ناهي، کپي وئي آ ته وري وتي به ناهي. نعري حيدري تاڙي وڄي جيئي ڀٽو ڪلام جو ۽ باگڙياڻي مٿي اچي اوڪي. ها جمن خان ايجا سا جڳ تي حساب ٿي ڳي ڍڳي ڪون پالڻ عذاب ٿي ڳي گاهه مهانگائي ايجا سا جڳ تي حساب ٿي ڳي ڍڳي ڪون پالڻ عذاب ٿي ڳي. جڏهن ڪڻو اهي ٻاڪرا مال جوان ٿئي، جمن دا خانا خراب ٿي ڳئي. تاڙي وڄي وڏا بابا تاڙي وڄي جيئي ڀٽو جيئي ڀٽو بابا ڪلام گانو ڏي پلي ڪري مسٽر گهوٽ راجا زنده باد. اڇا زرداري ائين ڏوڪڙن کي اڇلندا گهڻو وري ڏهين جي نوٽ کي ڪلاڪ ڦيرائيندا آهن پوء قائد اعظم کي مٿي ۾. محمد حيات جي نانء تان صدقو وڃان. تمام سهڻو اسان جو ڀلو ماڻهو آ ۽ هڪڙو معتبر ماڻهو آ ۽ مون پيء به مٽايو آ محمد حيات ڪيو اٿم پر ڪلاڪ کن جي لاء ڇو جو وري وڙهي پوندو ها نه محمد حيات کولي هوٽل بابا. ويٺو هجي، ٻاهر صندل هجي، ڀاڄيون ڀتيون سامهون، دخل تي پيتي به رکيائين. هڪڙو مهاجر آيو اردو، اچي پيري کي چيائين ته خاني ۾ ڪيا آهي؟ محمد حيات کي ٻڌايائون، آکي هڪڙا آهي اردو، آکي نه خاني ۾ ڪيا آهي؟ محمد حيات اونکون آکيا ڄٽ دا پٽ خاني جي ڇويهه هزار ۾ ڏي پير اهو ڪٿون چور آهي؟ اڙي هلو آکي هل پڇوس هاڻي محمد حيات آيو ان مهاجر ڏي ڀئي تم ڇا ٿو چوين تم ڪيا بولتا هي ڇا ٿو چوين تم چئين مين پوڇ رها هون خاني ۾ هاڻي هو ماني پيو گهري سامهون ديڳڙا پيا هجن نه او خاني خاني ۾ ڪيا هي؟ محمد حيات آکيا ها خاني ۾ ڪيا هي خاني چي ته ميري ڇويهه هزار روپيه نه اي ڪتي دا پٽ آکي نه خاني ۾ ڪيا هي؟ آکي ماروس موچ ڏي اچي جوتيا نه ڪو گڌ ني زپ زپ ڀائي ڪيون مار رهي هو آکي نهين خاني ۾ ڪيا هي خاني ۾ منهنجا ڇويهه هزار روپيه آهن ان چيو ڪي نهين ڀائي مين روٽي پوڇ رها هون خاني ۾ معنيٰ ماني ۾ ڇا هي پوء محمد حيات ان جي جان ڇڏي تاڙي وڏي وڏي بابي لاء هوٽل مان ڪمايائين ڏاڍو ماڻهن کي ڪٽيائين ۽ ٽيڏي اک سان ٻاڪري مال کي ڏسي ٿو ڪوڙي تي نالت آ ۽ چارج ڪم ڪرائي ٿو محمد حيات جا چارج هڻونس او ڊڊو ڀلي بيٽري سڄي وڃي تون ٻاڪري مال کي ڏسي ۽ پوء وري مون وارا شاپر چٽيندو وت ها بيٽري سڄي ويندي ته رس ٻاهر نڪرندو نه ها محمد حيات هاء هاء اهڙو اهڙو بابا الله حياتي ڏيس اهڙو اٿئي جوس جي ڊٻي کي ڌڪ هڻي جيس جوس جو ڊٻو ٺا ڪري نه ته اتي نعرو هڻي جيئي ڀٽو ها اهڙو به اٿئي. ڍڳي ڪاهي ويو. ها ڍڳي ڪاهي ويو هڪڙو ڏاند هو ڀلو چئي انهي کان لارايان. ها ها حجاب. الائي مون ته وري اهو ٻڌو هجي ته گودي ڪاهي ويو هجي. نه نه نه. الائي مون کي ته يار هتي هاڻ خبر پئي هجي ڪنهن ٻڌايو هجي. گوگڙا ڪيئن ڳالهه هجي ها. نه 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 ڍڳي. ڪيئن ڳالهه هجي ها. او ڍڳي ڪاهي ويو. ٻڌائيندو هجي باقي ڄڻو توکي ڪٿ ڪتاري کنيون رڳو. ڍڳي ڪاهي ڍڳي ڍڳي ڪاهي ويو. ڪوڙ نه هڻجو جو ڍڳي وري. ها ڍڳي ڍڳي. يا ڍڳو. ڍڳي ڪاهي ويو. نارائڻ ته وري ڏاند هجي ٿڪل. ها. ڏاند وري ڍڳي کي سنگهي وري هيڏي منهن ڪري رهيو. اينهين وري ڇو؟ او ڏاند ٿڪل هو، ڪراڙو هو چارو. اڇا انهي وانگر حيات وانگر. ها انهي وانگر. معنيٰ ڪم ئي نه هجيس. ها. پوء حيات وري ڇا ڪيو، پٽڪو لاهي ڏاند جي پيرن تي وڌئين. هل صفا ماڳ ايئن. ها. ڏاند جي پيرن تي وڌئين، مهرباني ڪر ڍڳي کي هڪڙو ٽپو ڏي، تنهنجو هڪڙو ٽپو منهنجي ٻارن منهنجي لسي ٺهي پوندي. اڇا معنيٰ اهو لسي جي ڪري پٽڪو وڃايو هجي. چويس مهرباني ڪري مون واري مانڌاڻي چٽيو وڃي. تاڙي وڄي، تاڙي وڄي، تاڙي وڄي. محمد حيات ڀلو ماڻهو اٿئي. ڀلو ڀلو. ها. وڏي مون ني نيڪي ٻڌي هجئي. ها نه. وڏي. الله حياتي جي سان جي پئسا به ڏي ٿو. پئسا به. زميندار وڏو آ. ها پر زرداري ٿيلهايو ان کسيو ٿا وڃنس. الائي مون کي ته وري ائين خبر پئي هجي ته دانگي تي به نالو نه هجيس. واه ڙي واه. زميندار هجي وا. دانگي تي ڪيئن هي نمبر پڙي. رمبر پڙي. قسم اٿو ماء جو هي زميندار هجي. ها. پر لڳي ٿو ته نه هجي زميندار. لڳي ڪيئن پنهنجو سادا ماڻهو ڪروڙپتي هوندا اٿئي. ڪروڙپتي متان ڪو کنيو نه ويندو هجي. پوء. وڏو سياڻو هجي پوڙهو. سياڻو آ. ڪوڙي تي پر لعنت مون کي اڄ خبر پئي ته تون رڳو ٻاهر نڪرندو هج اڄ. ها ۽ ٻي ڳالهه هن مان اسان کي کٽڪو به ڪونهي نه. کٽڪو ڇا جو ٿيندو هجي؟ کٽڪو انهي ڪري هن مان اولاد ئي ڪونه ٿيندو. الائي مون وري سمجهيو ڪهڙو وات ۾ ڪارتوس لڳل هجيس جو کٽڪو ڪندا هجو. نه کٽڪو ناهي هي گهر ستو پيو آهي نه. ها. اسان هونئن ئي ٻاهر آهيون. ها. بس ڪم کي پٽي. اهو وري ڪم ڪيئن هجي؟ جواني ۾ اهڙا ڪم ڪيائين، هڪڙو معشوق هٿ ڪيائين، ان کي ائين پٽي پيو ڄڻ ڳوڻ ۾ ونگا پيا ٿا پون. ها. ها، جواني ۾. هاڻي ڀلا هاڻي؟ هاڻي وري پٺي ڏئي ٿو سمهي. هاڻي وري پويون پاسو. پوڙهو پٺي ڏئي نه سمهندو هجي، متان ڪو موري نه پٽي ويندو هجي. دادا، موري کي ڌڪو لڳل اٿس. ڌڪو سيمٽ جو هجيس نه. سيمٽ جو، سيمٽ جو آ. پڪو هجيس. پڪو، پڪو. هل هاڻي تون به ڀلا هڪڙو ڏيکاريندو هجين. هاڻي ٻڌ، گانو ڪندو ڪندو ائين بس ڀائي هن کي هيڏي وٺي اچان ۽ ڊانس ڏس ڪيئن ٿو ڪري. صحيح هجي. ڪوڙي تي لعنت آ ڄڻ بوهه جي ٽرڪ پيو ٿو ڀري. ها، اها وڏي بابي جي ڊانس اٿئي. ڊانس ائين ڪندو هجي. ها، ائين ٿو ڪري. مقابلو اڄ تون هن سان ڪندو هجين. مقابلو مان ڪمند ۾ ٿو ڪيانس، رڳو گوريون موريون کائي، گوريون کائي مور. ڪمند ۾ نڀاڳا ڇو؟ ڪمند ۾ هڪڙي ڏينهن مون کي ووڻن ۾ وٺي ويو اٿئي. اهو. ڪوڙي تي لعنت آ، مون سان اهڙو ڪم ڪيئين، رڳو گوگڙو پيا نڪر، ڪپهه پاڻ کڻي ويو. تاڙي وڄو، تاڙي وڄو. ڀلا معنيٰ تنهنجا اهي ڪم هجن. ها، اهڙا ڪم اٿس. او بابا ناراض نه ٿيندو هجي ها نه. ناراض ها ڪيئن؟ اسان جو تون وڏو هجين، اسان دل خوش ڪندا هجون. ڀلي موچڙا هڻي اسان وٽ اهي بوٽ ڪونهي، گهر کڻي هلنداسين. هاڻي ان وٽ ئي بوٽ ڪونهي ۽ ڦاٽل جتي هجيس. اڙي بابا هي جتي سنگتياڻي اٿس، انهي جي اٿس. ها، او ڏس گٺيو بيٺو اٿئي. اهو ڏوڪڙ. ها بابا هو ته سان ننڍڙي بابا او ڏس وڏو بابو اچي پيو ٿو. يهان آئو يهان يهان يهان. جو جي ميلي جا جوان آيو پر دير ڪيو ڪري آيو آيو پر دير ڪري آيو اٺانا گلاس ٿاڌل اٺانا گلاس محمد حيات ٻه ڍڪ ڀري ٺڪاء جو گلاس ڪرئين ٿاڌل واري کي ٿاڌل وارو رکيو ابا ڇو هنيوئينس چئي ٿو آيو پر دير ڪيو ڪري آيو ڄٽ جي پٽ کان پڇ مان ڪو ويجهو ويٺو آهيان پنڌ به آهي نه مان جيستائين پهچان. اڙي محمد حيات هو هوڪو پيو ڏي چي ها هوڪو پيو ڏي. هڪڙي ڏينهن ڀڳ پيتئي محمد حيات سڄي ڏينهن پيشاب نه آيس. ڪيپسول ڊاڪٽر کان وٺي نالي ۾ ويٺو 3 ڪلاڪن جو پيشاب هيو اٿيو سلوار پيو ٻڌي ته هن جي رڳ رڳ ٺري پئي. سلوار کي ڦٽي ڪري تاڙي وڄي ها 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 ڪڏهن ڪڏهن ٿيندو آهي ڀنگ پيئندو آهي پوء نشي ۾ نمبر ياد اٿئي نه ٻڙي ٻڙي ڇا ڦڦ ها ائين هڻ نه هاڻي جنهن مهل ڦڦ ٿو هجي نه هڙئي ٿڪون منهنجي ٻوٿ ۾ نه ٻڌي وڏا بابا. ڪوڙ تي نالت آ، جيڪر ڪنهن سان به هن جي ڦشري ٿئي نه، هن جي وات ۾ ويهي ته هي گوليون هلايو ڄڻ مورچو آ. اهي بڙا کلئي ٿو کلئي ٿو قسم آ قرآن جو اهي زميندار آهي اهي سامڻي نهي بيٺا آهي اٿس ڪتي به ڪانه چئي ٿو هم زميندار آهي ها ٻني اٿئي لڪائين ٿو ڳالهه کي ها ٻني اٿئي. ٻني اٿس پر اس ڪا فصل نهين هوتا هي. ها قلعا کوڙ ڪي خالي ڍور ٻڌتا هي. ها توکي ٻاڪرو مال وڻي ٿو؟ پوء تو وارو ڇيلو ڪٿي آ؟ آهي نه ڇيلو هل ها ڇيلو آ پوء ان جا ڪپور تون کائيندين؟ کلندا پئي کلندا پئي. ادا شمن ميراج جو گانو آيو؟ ابا ٻڌو هڪڙو يه گانا ايسا آيا هي يه ڊانس ڪرتي ڪرتي اس بڊهي ڪي اوپر چڙھ جائين گي تو ٿوڙا ادھر رهنا مين اس پي ڇلانگ مار ڪي چڙھ جائون گا اور پھر يه پيسي نڪالي گا. ڪوري ڪي تن خالي ٿوڙي ڇوٽي آهي ڪون رها اس ڪا پلي گانو پلي ڪر وڏا بابا. بسم الله آواز ڏي. پوء ڪهڙو؟ نئون آيو آ وري يار نه ڪبو. بس جيڪو يار هيو سو هيو. هن کي سمجهاء منصور کي. اهو ته آهي بابا. اهو ذوالفقار ٻرڙي وارو گانو ناهي نئون. شمن ميرالي جو آيو آهي نئون ڏي. ذوالفقار ٻرڙي جي شاعري ڪونهي نئون گانو آهي اهو.